محترم سائين انيس شاھ سائين جن کي گذارش ٿا ته اچن. اسان هي جيڪو سچائي جو جيڪو سفر آ ڪمانڊو جو اهو مون کي ياد آ ته اسان جڏهن هن شروعات ڪئي هئي ته مان سمجهان ٿو ته پهريون ميٽنگس جيڪي آهن ڪمانڊي جون مان سان ٿيون هيون ۽ ڪمانڊي کي الاهي اسان حوصلا افزائي جيڪو آ سو معنيٰ ڏني سي ته بابا توهان هن هي جيڪو آ الاهي ويڪيوم آ الاهي خال آ مديجي ۾ مديجي جو معاشرو الاهي زير تعمير آ ان کي تعمير جي ضرورت آ اچو ۽ صحافتي جيڪو آ سو ميدان ۾ جيڪو آ سو پنهنجو ڪردار ادا ڪيو ۽ ڪمانڊو جهڙي طريقي سان صحافت ڪري رهيو آ اها يقينن قابل تعريف آ. پر مان ٿورو ان ۾ هڪڙو مزاح به شامل ڪندم ته ڪماري جو جيڪو اهو فقرو هوندو آهي ان تي اسان کي ڏاڍو معنيٰ سرور به ايندو آهي محظوظ به ٿيندا آهيون ته چوندو آهي ته بابا مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي سو اهو آهستي آهستي ڪماني کي ڳالهه سمجهه ۾ ايندي ته اصل ۾ ڇا ڳالهه آهي. هاڻي ته اها جيڪا سائيز آ سچائي جي اها الائي وڌي وئي آ. هاڻي ٻيا به دوست جيڪي آهن آن بورڊ ٿيا اٿس اسان انهن دوستن مان به اها توقع ڪنداسين ته اهي.